أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. حمزة نون زير نون ألف مد زبر نا إنا. حمزة عين زبر أعطى يا زبر طي أعطي. نون کھڑی زبر نا إنا أعطينا. کاف لام زبر کل إنا أعطيناك. قاف واو زبر کو حروف لین میں سے ہے. ثا زبر سا کوثا. را زبر را. را کو پر پڑھنا ہے کیونکہ را کے اوپر زبر آ رہی ہے. کوثرا. آگے وقف. إنا أعطيناك الكوثر. فا زبر فا. صاد لام زبر صل. فصل. لام زیلی. فصلی. لام زیلی. فصلی. را با زبر رب. با زیر بی. فصلی لربی. کاف زبر کا. فصلی لربک. واو نون زبر ون. حارا زبر حر. وانحر. آگے وقف. وانحر. فصل لربك وانحر. یہ را پر ہوگی کیونکہ اس را سے پہلے حرف کے اوپر زبر آ رہی ہے. فصل لربك وانحر. حمزہ نون زیر ان نون زبر نا إن. شین الف زبر شا إن شا. نون زیر نی إن شانی. حمزہ زبر آ إن شانئ. کاف زبر کا إن شانئک. ہا پیش ہو. واو لام زبر ول. هول. با زبر اب. تا زبر تا اب. واو لام زبر ول. هول. حمزہ با زبر اب. ہا پیش ہو. واو لام زبر ول. هول. حمزہ با زبر اب. تا زبر تا. هول اب تا. را پیش رو. هول اب ترو. آگے وقف. إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم.